İnşallah deklarer o brükeden şansa bu gumota inşallah. Gelu brayt aziz. İro mutzanen devleti ki Katar devleta kudbejin Xalic, Körfez, Bendaf topa dünya ihtiyat leize. Alaka meştop etine ki xola vet ki xola xwar ki kazanç ki perahanda kir am ali İslam'e da haberdin. Belabuna İslam'e bir şekilde gelu Müslümana İslam bir şekilde belad be. مدسپی که دا گو پیغمبر صلی الله علیه و سلم لمکه به سالا اسلام جوانا گو ملت قبول نکر یعنی خواستن داوی پیغمبر جی بکشن پیغمبر کرو نکر گو ای خو گرتن چاوی خو گرتن قلب خو گرتن اسلام قبول نکرن خدا عز و جل دما کتشتا کی آماده بکه درگاه جره حاضر که زمین و بنگاه هاوی چید که هنه کی انسان چان حب گنج عمریان 20 22 23 25 yani پیرمر جی نبون انسان اختیار جی نبون جمدينه هاتبون مكة أو جي موسمكي سزون موسمكي بو برد نوع عربا دا جل مكة هناك سزون وان ديني هبون هناك سزون تجارت هبون سوق عكاز راد بجن بازارك تجارت بو توبت بون تيدا يا جي موسم حجه تيدا ون عرب شخد هاتن حجه خد كرن تجارت خد كرن بري اسلام جناب حجه هبو لشاشتي وان پیغمبر جی علیه الصلاة والسلام موسمكم ملت هدا باتا مكة دچو بوان خبر دا قبيلة بقبيلة عشيرة بعشيرة دو كتاب الإسلام دا بجن عرض الرسول نفسه على القبائل قبيلة كدهاتن عشيرة كدهاتن پیغمبر جوانا دواس پیغمبر خواده ما خواده مشاندية آليكاري اما بكن از دين خواده بجم قبيلة بقبيلة عشيرة بعشيرة پیغمبر تبع ابو بكر الصديق تبع علي كره ابو طالب صحابه كديج دو سه دچون بوان خبر دن قبيلة بقبيلة رسول خدا جوانا دين خدا دگو هناك دگو تجمرا نلازمي هناك بازار پیغمبرات کر يعني هر اكيل گورا منفعت خو هناك انسان مدينه هاتبون خبر کی چو گويوان گوا یک مدينه المكه در كتيت بجاس پیغمبر اي گود مسكنه لورا المدينه دا يهودي هبون يهودي هر دم جوانا دگو پیغمبري کی هندك مايا وره نزيكه ام ایمان پیبینن ون کافرن ام ببن اهل ایمان ام وتبا بگشن كوانا قوتن دمك رب عالمي قرا زمينك حاضر بك بنجاك حاضر بك ملت مكه لا اقي نور اسلام نبون افان انسان پیغمبر قيان صحابه جهبر قوتن والله او انسانك يهوديه هردم ما بتهديد كر افاهات بپیغمبر سوزا كيدان بشب در وای مكه دما اوك چونه حاجه چونه رجم شیطان دویدا جی که هده بیعت العقبه ادویدا جی که هه چونه رجم شیطان انا جامی کپچوک دواره چیکر ندویدا آگود ورادا چون پیغمبر جبان کس کی وانه بشه بدزیکا چون جاره اول 12 حب انسان 12 حبا سوزدا پیغمبر بون مسلمان دست پیغمبر گرتن بیعت کردن چون باجار خو پیغمبر صحابه کی وانا شد مصعب کر عمیر چو صالحاتی بون 17 حب انسان پشتی پیغمبر بخو هجرت باجار وان کرد چما وی تشته هانه بجن دما کنه کی اسلام قبول نکن خدا هنک انسان دی حاضر و آمادت که ایرو حال مسلمان گلو مسلمان ام راست خبردن به حیله به لف و به دواران به ام هفو خاپینن ام گشنه مرحله کی گشنه حاله کی ام بونه بلا سر اسلامه ام بونه بلا سر اسلامه ام بونه بارز اسلامه دا ام هدی اسلامت کم بن عرده ام هدی سر اسلامه بلن ناکن مسلمان مگشنه وی حاله آنه بپرانی ام بونه بلا سر اسلامه ملت تماشه مدکت به اما تیج نلازمی اسلامی جمرا نلازمه وی شکل هانه دما که ام اسلام را بجن نا ام خوشته دور بخینن هایک آیت اما خوان خداد بجه گلو مسلمانه کیج وج دین خدا دور بکه و بنی گوته گلو مسلمانه جی نا به گلو کافره جی مسلمانه را تهدید کرد به گلو مسلمانه وج دین خدا در کون خدا و ببه قومک دی بینه هنک انسان دی بینه اوش خدای حسبکن خدای جوان حسبک وکاو نبن افیا تهدیدک الهیه دما کو ام نلاقی بنور خدا بن اف دین خدا بن خدمت کروخ وی دین هانه نبن ام علم و بایراق اسلام دما کو ام بلن نکن تخم بن پی خو خدا هنک انسان دی بشینه عزیز بشرف ابلنکم بدن سرسر خو اف نور اسلام الباجار وان بلابه ایرو بدها دولت ملت وان شوی دولت قطر توپ گودارید کن توپ وان جواره ولکن تشتکیش بیروانه کن بلکه جاره اوله ده تاریخ پر انسان دا که بحزاره بصد حزاره تلویزیون انسان ملت دچن نوق ملت که مسلمان دا اوته دا دانستنه رقصتنه عراقتنه زناتنه برچعباتنه
تشتكي باشي كرن قام عراقي قبول ناكن وان درا دبخون تشتا داني جوارا قام ناخذم سرسري بقرن وان درا تشتكي باش كر عفر مجوارا بفي شكل جارة عول وان إنسان هرن دنجي أذان هرا قول وان أذان برازيليا إنسان آتي دنجي أذان هرا قول الله أكبر دنج هريكي تماشاكن إجارة عول قرآن بيروز قداري بكن إجارة عول هرم شعبي خو هناك عائلة مسلمان بصد حزارة مسلمان بدينه وإنسان وكوانه شعبي وان قوي وان جنة وان زاروكي وان شرناكن هفناك جن لورا هناك ناوي إسلامي خراب كرقو مسلمان يعني وحشية مسلمان يعني كشتن مسلمان يعني سريجة كرن مسلمان زا چه وان تشتي خراب قوتن جارة يكمينه ايوان انسان هرم بشكل كي رحت بنر والله وا مسلمان هفناك جن وهفناخن وزوجان دين جنة وان هنا بشخا كيف تكن بهبرا نانتخون آبي باتخون قعبي باتخون الله جارة عوله ايوان انسان تشتكي وان نورمال در حق اسلامي داي بدينن ومالا وان آبا قال لك عالم جي چونه لوي اسلامش خلقي راد بيجن دكانا فكرنا كرسيا دانينا بزمان جدا انجليزي فرنسي ور حاصل كي زمان هبل وان زمانه دبي كيد خوازه اسلام ناس بك ام جواره بيجن كتابه بزمان قريب بزمان ملت فهم دك كتابه ترجمه كرنا قران ترجمه كرنا او خدای زانه بلکه بدهای انج بساده انسان ببر مسلمان نبر مسلمان جي امراقه که اسلام ته که بدلوان هر کی قران کی مقدس خو هر ولات خو دوان درا د اسلام جبر بيجن ایرو ما مزگفت خوالا کریم اسلام خو خدی در نکتن ولكن خدا هر دم جناب انسان هنکی خدمت قرآن بکنه بشینه هنکی خدمت اسلام بکنه درکون ایوان القرآن خودی درکون لی بخمگینی کامازن بدل شوتاندی کامازن خوازی فی کلمانه من نگوتا جی ولكن گرز مجبور جی بیجم هنک انسان رابن خدمت اسلام بکن امج اسلام دور بکون ای سر وان به اسلام بلند ببه امج بتنبون اسلام سر نزم ببن امته کبن بن عرده ای بلند ببن بلکی جاره کادی نور خدا دولتک غریب ده بلند بکه بلکی جاره کادی باجاره کی امریکی باجاره کی اوروپی دوی ده اسلام به قوت ببه اویاجی براستی عیبک پر مازنج مسلمان کو بابو کلمه تب مسلمان بونه ل ایرو ام بونه نیاری اسلامی ایرو ام نیارتی اسلامی راد کن اما هناك انسان کو بابو کالوان نه اسلام بونه نه مسلمان بونه تشتكي اسلام فهم نكرن لاوجاره قدي او ببن مسلمان او دين خدا قبول بكن او في اسلام اني سر بلند ببن امج بتنبونا اسلام سر نزم ببن بقيمت ببن ابي دردكي مازن وعيبك مازنج متبارا اگر كون بالي خدا نزبرن توبه نكن خدمت دين خدا نكن خدا عالم ابي عزت اسلام اجمد استينه دده هنك انسان كبر نه عزيز بون نه ناس كريبون او عزيز و سربلند ببن امجي بكم من اخي بقدر و بقيمت ببن هيبي امج رب عالم اوكو دل وان انسان و دل متوال اسلام سفي بك اسلام دل وان و دل متوا دا شيرين بك خدا مب اسلام بده سربلند كرن خدا شرف اسلام بك نصيب ما خدا مجنور اسلام دور نخينه اقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين الحمد لله حمد الكاملين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق اللهم صل وسلم وبارك على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية واعلموا أن الله مع الذين اتقوا والذين محسنون عن علي بن أبي طالب رضي الله عنه في حديث طويل يرويه عن رسول الله بأن رسول قال له صلى الله عليه وسلم فوالله لأن يهدى بك رجل واحد خير لك من حمر النعم وهناك روايات مختلفة صدق رسول الله فيما قال رواه الإمام البخاري Profeten säger till Ali radiallahu anhu vis på grund av dig en person blir muslim det är bättre än dig för den tiden hade gammal väldigt populärt för personer för människor men idag kanske vilken bil vilken ting som är väldigt viktig för oss för det var transportmedel det var väldigt populärt. Profeten säger på grund av dig hvis en person blir muslim det är bättre att ha kanske flera miljoner kronor för exempel. Inshallah på grund av oss nu en personer blir muslim
Men, vi må passe på grunn av oss hvis noen blir mot islam, den tida også det er veldig farlig for oss. Inshallah, vi skal ikke bli grunn for å folk blir langt fra islam. Inshallah, vi skal ikke bli den ting, inshallah. قالوا بسلمان پیغمبر حدیثه که درش حضرت علی را نصیحت لید کرد حرب حدیبیه دا پیغمبر بجه یا علی اگر که بسبب ته خدا عز وجل انسانه که هدایت بکه یعنی بنصیحته بخبردانته باخلاقته جترا جدوه سور چیترن دوه حشترن ناو عربا داوی وقتانه دوه کی وکا مرسدس کانم بجنا که عربا که پر مشهور یعنی اکی دوه که ویا سور هبونا دگو از زنگین دنیای مح چونکه تجارت خوبیت کرن یعنی انسان که بتنه بخیرات ببه مسلمان وره هدایت خدا جرازی به جترا ثروت دنیای چیتره افیاجی قالوا بسلمان نعمت اگر بخبردان ما باخلاق ما بداينو ساندنا ما انسان که ببه مسلمان خیره که پر زیده لیل مقابل ویجی اگر بخبردان کامه باخلاق که می نباش بتشتکی ما که ام اسلام شعب ملت دارش بکن بی وقتی گناه ویجی گلک زیده ایجا خدا ما جبی ریا خراب بپارزه ان شاء الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم حبب الإيمان في قلوبنا اللهم حبب الإيمان إلينا وزينه في قلوبنا واجعل حياتنا سائرا على نهج الإسلام يا أرحم الراحمين. اللهم اهدنا واهد بنا اللهم أصلحنا وأصلح بنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقيموا الصلاة.